ژور چیز ہسا چھ بدبختی مز بدبختی ہز علامت تت مز گچو جمود العین اچ گسنی باندنی لگنی اچ مز نہ اوش گسن جری کہیں تے وقساوت القلب اور دلش کیا سختی اور سوس محمد ابن عبد الوهاب رحمۃ اللہ علیہ دفاع کران زبردست ال ازہر اسمز مصر اسمز اور مکہ اسمز جس تمس مسجد حرام اس امام سوس تمس ستری فرمس قصید لکھمت کتنا فراسی اور بھی اس وقت وقت علماء ایم ایس اکبر عبداللہ القسیمیان کور جنت حکومت ادا جدا قریب اسلام اس خدمت پتہ اس لکھان غالبا یو ہے الصراع بین الاسلام والوثنیہ تو اس لکھان یو ہے کتابی وہ مرتد کیا گو مرتد گو پتہ علماء شوانا پتہ سوانا چاہیے امیس کیا وجہ گو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين الله تعالى حسب تعريفات يم ایسے یہ پروگرام منعقد کرنے کی توفیق عطا کر اور بھی چھ آز مبارک اکس مبارک رتس مز ماہ رمضان کس رتس مز شروع در ان شاء اللہ اللہ تعالیٰ تھی سون سیام قبول اور اللہ تعالیٰ کر سن عبادات تھی قبول تو اس اہس اخ رسال چنمت کت ناؤ ضم قسوت القلب ضم قسوت القلب و ذکر اسبابها وما تزول به کی قسوت القلب دل چی سختی ہز مذمت بھی امی اسباب کیا چھ دل کیا سخت گسان اور بھی کمی ذریعہ وما تزول به قسوت القلب کت پیٹ گیس زائل دل سختی کت پیٹ گیس ختم اور اسی رسال چھو ات پیٹ لکھت چھو للحافظ ابن رجب الحنبلی زین الدین عبد الرحمن ابن رجب الحنبلی مختصر تو ام چھ زامت ستھت شیترہس مز اور گزریمت چھ ستھت پانچ نمتس مز چھنا لیکھتا تو ہی نا ستھت شیترہس مز چھ زامت اور ستھت پانچ نمت ہجری مز چھ یعنی گزریمت اور ابن رجب الحنبلی رحمۃ اللہ علیہ من چھ واریہ یعنی مؤلفات کتاب تت مز اخ مشہور تت چھ ناؤ فتح الباری ابن حجر صبن کتاب چھ نا فتح الباری تو گڈن چھ ابن رجب صبن لیچھمت فتح الباری اور سو چھ مگر کتاب الجنائز سیتن سو چھ کمپلیٹ اور سو چھ واریہ زبردست کتاب اور اتھے پیٹھ جامع العلوم والحکم اچھو تھی بوزمت واریہ اربعون چھنا امام نووی صبن اربعین تت چھ پتہ بیٚیہِ ٲٹھ حدیث رلٲومٕتۍ ابن رجب صٲبن اور سُہ چھُ بنیمٕتۍ پنژاہ اور پتہٕ چھُ تِمو تتھ شرح کوٚرمُت تتھ چھُ ناو جامع العلوم والحکم یِتھے پٲٹھۍ چھِ باقٕے تہِ فضل علم السلف على علم الخلف یا یِتھے پٲٹھۍ باقٕے تہِ تمہِ علاوٕ اور یِم چھِ بڑیو علماہو منٛز وٕچھان چھِ أسۍ یِم کمہِ صدی ہِنٛدۍ چھِ ٲٹھمہِ صدی ہِنٛدۍ ہجری اعتبار وۄنۍ یِہُنٛد چھُ یہِ رِسالہٕ یتھ ناو چھُ کیاہ ضم قسوت القلب یعنی دِلٕچ یۄس سختی چھِ امِچ مذمت اور دوٚیِم چیٖز امِکۍ اسباب کیاہ چھِ اور ترٛیِم وما تزول به یہِ کمہِ سۭتۍ چھِ زائل گژھان اور یہِ چھُ اہم ٹاپِک اتھ چھُ تعلُقس سۭتۍ دِلس سۭتۍ انسان سٕنٛدِس دِلس سۭتۍ چھُ اتھ تعلُق اور یاد چھُ تھاوُن کہِ یعنی دِلس سۭتۍ یِم تعلُق تھاوان چھِ نہ اعمال تتھ متعلق چھِ أسۍ کمٕے کتھ کران تتھ متعلق چھِنہٕ زیادٕ کتھ کرن وٲلۍ آسان کِہینۍ تہِ کیازِ کہِ یِتھ پٲٹھۍ علما چھِ بیان کران وَنان لا یمیل اکثر الخلق الا الی الاسهل اکثر لُکھ چھِ سہل سہل ژھانڈان چھُنا یُتھُے سخ چھُ تھوڑا گژھان تِم چھِ وَنان چھِ بہتر چھُنہٕ اور گژھُن کِہینۍ تہِ لیکِن مایوٗس چھُنہٕ گژھُن مایوٗس ما چھُ گژھُن اسہِ چھُ یعنی تِمے چھِ تھزرس تھزر کران حٲصِل یِم سخ وتھ اِختیار کرنہٕ خٲطرٕ تیار آسن یِمن مضبوط عزم آسہِ اکھ شاعر چھُ وَنان وَنان اتُرُق شتا و تُرُق الحقی مُفردتُن یا وَ طریٖق الحقی مُفردتُن وَتہٕ چھِ واریاہ لیکِن حقٕچ اکھ وَتہٕ چھِ کیاہ اکھ وَسالِقُن طریٖق الحقی افراد اور یِم اتھ حق چھِ وَتہِ پٮ۪ٹھ پَکان چھِ تِم چھِ کینٛہہ افراد آسان لا یعرفون ولا تدرى مقاصدهم فهم على محل يمشون قصاد وَنان تِم ہسا چھِ تِم چھِنہٕ پرزناونہٕ یِوان اور تِہنٛدۍ مقاصد تہِ چھِنہٕ لُکن آسان پتہ یِمن کیاہ چھُ حقیٖقی مقصد اور تِم چھِ آسان پَکان
darmiye niyat ihtiyar kerir, bada aram san. Şimdi jald bozi karan. وَالنَّاسُ فِي غَفْلَةٍ عَمَّا يُرَادُ بِهِمْ فَجُلُّهُمْ أَنْ سَبِيلِ الْحَقِّ رُقَّادُ ki luk şi gaflat asmaz. İki insan maksat şuna, lukan niş, yani bu kadar iş bu dayı karne. Tam işte aksar luk, tam nişe aksar luk gaflat asmaz. Or sır iş lagbag, hak şi bayt nişke asan, şengit. Bu imma huşar gasan, tim şi sak vat ihtiyar karne kadar tayar asan, or tim işi kamiye bi karan hasil. İbnül Qayyim rahmetullahi aleyhi farmaman, طريق الهجرتين اسمه وانا كلما عظم المطلوب كثرت العوارض والموانع دونه يوتاتيكا مقصد اسنا عظيم توتاشتت اوبستاكلز واري ايمان يوتا مقصد اس عظيم توتا كاش ايمان ثير اتيما واريا هذه سنه الله في الخلق ايش الله تعالى سنه خلق اسمه فانظر الى الجنه وعظمها اگر تو شنو اسه وشو جنت اس اور بيشو ان جنت قدا عظيم شو وإلى الموانع والقواطع التي حالت دونها قد وشو كم كم اوبستكلز شيء ام سي وان بيتي بيتي جنات هيسل كان مسموس رسول الله صلى الله عليه وسلم كيف فرمى حجبت الجنه بالمكاره جنات شو عمود تيمو چیزو سيدا اپنا يم نا پسند گسان چ گبان چ يعني نفس سپيت يعني حتى اوجبت ان ذهب من كل 1000 رجل واحد اليها حتى كي يعني جنات يعني چيز واجب بنان احساس ومسقس گسان جنات سوردس ابتداس اكوي چرا ترپان فکری یوتا مقصد آسان چو عظیم چو تاش ات آسان کیا اواریز اوبسٹیکلز آسان واری اور تمن چھ کرا سوئی پار نیمس عزم مسمم اس آو سمجھ اس نو اس طرح بک شکار ایسے کہ ہند نتا چھ تت نفر یس حالات وا وشت بودس کے اپن گولز یاج بدلا وا دل چھ نو اس تو فکری کہ ہند کی مقصد کیا چھ بوش دل چھ اسی یعنی دل اس متعلق کسی سے کات کرو عمل قلوب دل چر عمل متعلق یہ مجھنا اصل کیا شو بنیاد چی ہے اسے نیرو زنگو سید عمل کران چی اچھو بنیاد کات مزد دل اس مز لیکن یہ شو ساک پہم اور یعنی یہ ساک زیاد پہم کات کرتے ہیں مجھے پتوانا یہ شو صوفی چنا ہے حالانکہ یعنی ابن القیم رحمت اللہ علیہ چنا ہے مجھ صوفی بہرحال اس فانو صوفی مگر کیا صحیح صوفی مثال کے طور پر لیکن اشن سو ٹرم ضرورت کی کیا اس کی اشی اسلام میں بولتی زہد احسان تا اشن پر نو کا اختراع کرنے ضرورت اتمس کی کیس کرو اور دل اس مدری کی کی چیز یاد تھا یعنی پانس رسال اس کو یعنی بون اس کے یہ کیا اہم ہے دل اس پر اس کے کرو قصبۃ القلب اس متعلقات دس جو ایک چیز تھا یاد القلب موضع نظر اللہ دل چھ اللہ تعالی سے نظر ہی جائے یعنی دنیا کی لوک چھ وشان سانن ظاہری عملن لیکن اللہ تعالی کیا شو وشان سنن دلن تے اعمالن تے اعمالن تے شو وشان لیکن بے گچ وشان دلن دنیا کے لوک شن وشان اس لیے اس پر شے اللہ تعالی سن نظر اب ایشو از زیاد دھیان دن دل چن عملن اعمال قلوب پر شے موجب کیا تب ایشو کرنا اسی کم یعنی قصبۃ القلب یا باقی دل سے تشن اخر سن عمل کران مثال دل سے عمل کا دل سے کوس عمل چکران اخر سن توکل محبت خوف چرا سن امکان سچ مش دل سن او سمج گو گو ايش اخ اهميت يعني قلب كشو موضع نظر الله اذا بش ديم صلاح الجوارح بصلاح القلب سن نار زنگ روزن تلي صحي يسون دل صحي شرامت ان في الجسد مضغه اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب كي جسم اسمه شو اخماز تقر اگر سود صحي سوري جسم روی صحیح اگر سگو خراب سوری جسم گس خراب سو کیا شو دل وہ سے دیم چیز شو اہمیت اٹراپی کس کیا اتقات سے چو تعلق یعنی دل سے اور دل سے پیٹ شو اگر سوان دل آئی سے صحیح تو سوان یعنی اعمال دے کیا آسن دل سوان اعزائی روزن دل صحیح اور آتما درک شکر علماء ذکر وانان چو ان مضغتا مرهون صلاحک بصلاحها وفسادک بفسادها لحری بک ان تتفقدها وتسعى الى اصلاحها ونا سماز ٹکر چون رزر چھ ام کس رزر سیت آمد جوڑن اور چون فساد چھ ام کس فساد سیت آمد جوڑن چھ حق تھوان کی زگس اخ اچھنڈ دن زگس اخ اتم طریق پور سنن کی میکے شات مز میما شات مز کان خرے میکس کے شات اصلاح کر کیج رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمو یہ دل اس صحیح تیرے جس باقی صحیح اسے کوتا ریسو سن صلاح تو فساد چھ اچ تام جوڑن ام تر چھ تنافری او دا اہم چھ کوئی کوتا اہمیت حامل چھ اور ترین چیز شو اتم درک سو القلب كثير التقلب دل یس چنے شو كثير التقلب شو ایک سی حال دس بر روزن
کہنا فرمانی میں وہ تو میں ایسا گو میں اخلاص گو میں حسن مثال کے طور پر یہ پھر کہنا فرمانی میں ایسا گو میں توکل یہ پھر ریا کری نش بچوس بہ ہم یہ پتہ روزا اتھی امی چھ ہر سیکنڈ ات پر کلم پیوان کر آسان جے سری اسمت چھ آمد چھ اکی تیر ہند پر جانور سن تیر چھ آسان اس ریگستان مز آسی ات چھ ہوا دا کی مس چھ کسن تعلق پٹ کرے سو چھ حالت ایک انسان سن دل جیون نہ بوت تھریس منزلس ما کرنے میں شیطان کی ہن سو چھ ہری پٹھے بوت انا امس کے بون ویل تھی کی پن جائے تکبر گس اتے پر بیاق چیز تھون دلس مدر گیا سو القلب عرضۃ للفتن دل سی پٹ چھ کے فتنہ کا پٹ چھ پیوا گڈنت دلس پٹ فتنہ اٹیک اٹیک کی جائے کو شاسن دل اس ام موجب تشی دلس متعلق ایسے یعنی کات کر دل کے اعمال متعلق اور بیچ بیاق چیز سو الاعمال تتفاضل بتفاضل ما فی القلوب عمل من شو تفاضل کا اعتبار اک عمل کیا جسم بے خود زیادہ زنا فر چھ اسن ایک سی صفس مز نماز پڑھا ایک سی امام اس پت ہیوی حرکات کران دہا ہیوی سفرانات کران لیکن اندن منازل ان مز چھ اسن تسا فرق اتا آسمان ان تہ زمین ان درمیان چھ اسن سو چھ اسن ہو اس دل اس مز معاملہ اسن چھ اس پر سن اسلاف اس منا او بغر صدیق نہ صدرا ان تہ بوٹ کثیر نماز یا کثیر سیام تھاون سی تیوت بلکہ تم سی درا اس تہ بوٹ یہ کیسا تمس دل اس مز راسی پوس بوٹ تو شرامت صحابہ ان اگر احمد تم خرچا ور اس خرچا ہو کہ کوہ اوہدس برابر سون کوہ اوہدس برابر سون خرچا ہو گسن تک ایک قسم مدست برابر یہ کیا شو وجہ اخ چھ صحبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیش نہ سوئی جس من سر راس ایمان اس کا تھنس اس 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 اور تو اس سے تعلق تھا وانی رسال یا تناو کیا شو ذم قسوة القلب و ذکر اسبابها وما تزول به دل اس سختی ہے اور آتم تلک کرو اس ذکر اس مو ڈیریک پرنس رسال اس کن اس ابن رجب سبن چو فرمو بسم اللہ الرحمن الرحیم قال الامام العلامة الحافظ زین الدین ابن الشیخ ابی العباس احمد ابن رجب الحمدللہ رسالة في ذم قسوة القلب وذكر أسبابها وما تزول به اچھلی کی وڈا دے اسا شو اخری سال قسم متعلق قسوة القلب کس یعنی یا مذمت اس متعلق اور امکن اسباب ہن ذکر اور بھی کم ذریعہ سلیم زائل اسا شو شکر ابن رجب سب پانے اد وڈا ذکر فرمان چھو اما ذم القسوة وڈا چھو شنا ذم القسوة یعنی دل چھ سختی ہن مذمت دل چھ سختی ہن مذمت اخ مدرکش کیا آیات دن کرا ذکر فرمو قال تعالی ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجاره او اشد قسوه اللہ تعالی سورہ بقرہ ہس مس کرا ذکر بنی اسرائیل کرا یاد دہنی کہ اللہ تعالی کیا کیا معاملہ کر تو ایسے کم کم انعامات کرنے اللہ تعالی تو عطا کم کم نشانی ہیں تو اللہ تعالی پنس پیغمبر موسی علیہ الصلوۃ والسلام سے ذریعہ کس پر دتوں اللہ تعالی دشمن اس نش نجات یعنی فرعون اس نش باقیم چنا اس بشان اللہ تعالی فرمایا انی فضلتکم علی العالمین میں اس تے فضیلت دس مس کمن پر عالمین من پر بو ام پتہ اللہ تعالی فرمایا ثم قست قلوبکم ام پتہ گئی تو دل کے سخت من بعد ذلك فهي كالحجاره تم منی کمن ہن پر کنے ہن پر او اشد قسوه یعنی او بمعنى بل بلکی کنے ہن ہوت کے سخت ثم بین وجه كونها اشد قسوه بقوله وانا عبد قربان وعبد وضاحت يتكي رب فرمانا من تو شو تو هن دل بني بات كيني وفت سخت عبد قر الله تعالى بيان كي ايكا وجه شو كت كن چيم كيني وفت سخت كت پر لئي رب قال كيني نحس كي quality ذكر فرمانا الله تعالى وإن من الحجارة لما يتفجر منه الانهار كيزي بيشك كيني ومز شاسان كيني ومز كي نهر فوتان چه وإن منها لما يشقق فيخرج منه الماء اور ممز شکانی ممز کیا سائیم شق دسان چھو اور تائم ممز شکانی رہا آب و ان منہا لما یحبت من خشیت اللہ اور کانی ممز شکانی آسان تیم یم اللہ تعالیٰ سن خشیہ سے پتر پہ ہوان چھو اس لئے کو کانی نمز دیشی یعنی اشرب اشی یعنی قرآن چن آیات نمز جو ہے و ان من شیئن الا یسبح بحمده ولیکن لا تفقہون تسبیحہم چنو کان چیز مگر شرب سن تسبیح کران لیکن تو ہی چنو سو سمجھیوان
কি হিন্দু এতে প্ল্যাটফর্ম রসুল্লাহ সাল্লাহ আলসম ওহুদ হাসা ইস পাহাড় ইস আসিত মহাবত করা ওর এস মহাবত করা পাহাড় আসিত মহাবত করা বোনে বাকি চিজ আসান চিমন ওনান নন লিভিং আন ওমন মজ তুই আকশু উর তো এহসাস তো ইত মুতালিক সু সমঝ ইন কিন সমঝে ফরমো না রসুল্লাহ সাল্লাহ আলসম ওহুদ আসিত মহাবত করা ওর আজ চাহ পেট কাম গাছা না তো ওনান প্যান সাইকিজম یعنی کانشیسنس ہسا سرسی یونیورسس مز پھہلت اسی یوت چن کانشیس بلکہ یہ مز باسان چھ نان لیونگ چیز یہ من مز چھ کانشیسنس اس کرانا اس چھ ضرورت کہ اس فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیکن بس ونا اپ پر چھ کتاب تو کرے جو اور گس سرچ پین سائیکزم لیک جو تی زڈ لائبریری چھ نا سم پر تم کتاب گسان چھ اکثر ڈاؤن لوڈ من کو نی جے من تم چھ تو ایت بنا اس من چھ نی راہ پر کتاب وہ بہر اللہ تعالیٰ چھ ادن پتہ وجہ کران ذکر کہ اللہ تعالیٰ کیا فرمو ہمن تو ہسا ونیو کیا اشد قسوا یعنی تو ہسا ونیو کنے وقت تشو تو سخت وجہ چھ تک کنن چھ کنی چھ یعنی کیا نفع وات نہ ونی مس آب نیران ترا آب نیران یعنی تم واریہ فوائد چھ تم کم سے کم رب سن خشیت سے تم پتھر پہ ون وہ بنی اسرائیل اس متعلق چھ اللہ تعالیٰ فرمو کہ تو دل ہسا سخت نش یعنی وچھ نہ باوجود ہاں تمام یعنی اللہ تعالیٰ نے موسی علیہ الصلوۃ والسلام کم کم نشانی کر مسا اس نے وچھ سورہ کہف اس مز ییلہ موسی علیہ الصلوۃ والسلام اس مونک نا کہ تو چھ ون زانا کہ تہند کھوت چھ زیادہ تہ علم تھاوا تم کیا ہو نا اور صحیح کہ تہ اس یہی تم اس اول اعظم پیغمبر مس اور شدی کہ تہ من خود اس تہ مز تم اس زانا بھی کنس لیکن تم وہ اللہ تعالی سن نا ذکر کرن مشتی اور بھی ما اگر موسی علیہ الصلوۃ والسلام وان ہن کہ تو مراد اس کہ رب تہ شون زانا تہند کھوت زیادہ تہ من نا نا لیکن یہ اس نو سو یعنی ادب خیال او نیتن تھاون کہیں تو اللہ تعالی کر تنبیہ اس پر فرمو اس کی بلکہ سون بند کو خضر علیہ الصلوۃ والسلام ہس شو اور بعد تھی گونا موسی علیہ الصلوۃ والسلام کو ستر سوچ یوشع ابن نون قلنا و اذ قال موسی لفتاه ابن موسی علیہ الصلوۃ والسلام پانی سے نوجوان سوچ اس ہون اور پچ وشن کہ تمس کیا گئی تو اس گاڑ جس میں سو گاڑ کیا گئی مشتی گئی نا تمس ان سا انی نسیت الحوت پچ کرا ات مدرگ مفسرین ذکر منا یوشع ابن نون یسوس تمس اس یہ گاڑ ہی آمد یعنی اس من من نام تو نشانی تو مطلب کش نو یعنی ویزا شو کش آسان سعودی عربی ہو یترا ویزا ہی گئی یت یما شو ممکن نے ایم شامی زری درا ایم انٹری شامی زری ایم لیکن یما ترا گو یت پر یعنی ایم شو واری زیادہ اہمیت چھ ایم سن نجات چھ اچ تام لٹکاو نی یما ترا اس یتھ پر ونا تل کیس گو یوشع علیہ الصلوۃ والسلام کیس گو مشیت تمس کیس گو یوتا بوڑ چیز کیس گو تمس مشیت اکھ اس پتہ کہ شیطان ہسا کور مشرف لیکن مسئلہ چھ کیس تم کیس تون دیان ونا کیس تم اس تیزا بج بج نشانی وشم موسی علیہ الصلوۃ والسلام سیت تمس نش اس نی بوڑ کا مسئلہ کہیں تے سمجھ اور دیم موسی علیہ الصلوۃ والسلام نوں نہ کہ بشتن زانا مہو شبی کا علم تھاون تم سا ہاون کہ اس چنس تربیت اس مس اخ نوجوان چھ امس تی گس مشیت تو سمجھ وانے نے کمال ہسا صرف کمس اللہ تعالی سن علم اس گو گارو شو وانو کی مو کس نشینی اس وش مس ان شود وش ها و اذ فرقنا بكم البحر الى سمندر پھٹ نو فانجیناکم اور تو تو نجات و اغرقنا آل فرعون اور فرعون سن سوری لشکر پھٹ نو استت مس یعنی اس بج بج نشینی اپ اور کون جیم ترا اور وانچ موسی علیہ الصلوۃ والسلام اج لنا الہ کما لهم الہ اشت بنا یتی اپ معبودا ایت پڑی منچ ان موسی علیہ الصلوۃ والسلام انکم قوم تجهلون تو شو جے منی منی دت نہ اللہ تعالی نجات سی گلس بجے مو کرن کیا بت پرستی یعنی سو بات اختیار وہ غرض شو وہ یہ سب بجے نشینی وچھت چھ کیا وچھت تشی یم پت دل کیا گسان سخت کلا سا وقت گزر نہ سوچ سے چھ پتہ چھ نہ کلام سے تعلق روز کی ہن نہ عمل روز کی ہن نفس نی خواہش تن اس پیروی کرے امش پتہ دل کیا گسان سخت اور ان وشن اس نہ اس پن حالت خاص طور پر کشیر ہن کات کرو سورہ بقرہ گس پر سورہ بقرہ سمجھ رہے ہیں بنی اسرائیل کی خاصلت یہ سوال تو سوال کران اللہ تعالی نے گاو کر زبا تم بیٹ سوال کرنے سو کس گیسے آسن کیا گیسے آسن چوتا سخ بنو پس پانس قدر دیمو وما کادو یفعلون رب فرما کری اس کی تم کر ہنے نہیں بوتس سمجھے مان پر پر سوال بیٹ سوال تا تھے چوتا قید لگا نو سو چھ اس بنی اسرائیل سٹوری چھ سوین سٹوری چھنا بلکہ ویٹ سما کوئی شر چھ تم بہاو ٹرائب مزا روم ٹرائب چھ یہ بہرحال نے سو چھ الگ مسئلہ لیکن گھر چھ کہ یعنی دل چھ بہت سخت گسان اگر اس وچھنا اس پن حالات تم قدر چھ بنی اسرائیل حالات مشی وقال تعالى
বেশি আল্লাহ তাআলা ফরমাওয়ান আলাম ইয়ানি লিল্লাযিনা আমানু আন তাখশা কুলুবুহুম লিযিকরিল্লাহ কিয়া আওনা করিম ঈমান ওয়ালিন কদর ওয়াক্ত কি তিহিন দিল গাসান কিয়া খুশু করন দিম ইখতিয়ার আল্লাহ তাআলা সিনদিস জিকির খত্র ওয়ামা নাযালা মিনাল হক ওরি কিসা হক মাজ নাযিল গু ওয়ালা ইয়াকুনু কাল্লাযিনা উতুল কিতাব ইম বানিন তিহিন পয়েট ইমান কিতাব আয় আতা করন মিন ক্বাবল হিন ইম বুট ফতাল আলাইহিমুল আমদ পাতিল তিমান মুদ্দাতা গুজরি ফাকাসাত কুলুবুহুম ওর তিহিন দিল কে গই সখত সুজনা ইল মুদ্দাত মুদ্দাত গুজরান চি ওয়াক্ত গুজরান চি ইশু গাসা হার কেন ইশু গাসা উম্মাতান দে ওর ইশু গাসা জামাআতান দে গাসা সয়েছি ইবতিদাস মুজ গাসা ইতি আখ নাফর জুনা সা খড়া ইশু গাসা জবরদস্ত প্ল্যানস বান জাই পাতিল ওয়ারে নাফর তিশি ইমান মা গড না তিমান গাসা জজব ই লুক হাসা চি কে করন মানে হাকাস কুন চান ইমান চি বাতিল খায়ালা দূর করেন পাতিল ওয়াক্ত জিস গাসা সা ইমান মাকসাদ হক লেকিন পাতিল ইমান মাকসাদ বনান জামাআ পাচনা জি চিরাস মিস্টার স্কুল লাগান মকুস বেন মিয়া পাত প্রেসিডেন্ট আওয়াজ আমি ইউসুফ পাত আখ প্রেসিডেন্ট বাসান সুনা সাপদি মা দেই প্রেসিডেন্ট হিসাব না সব দি মিনে কি হিন তো আসাম জি গো গড়শা সা মকসদ হাক লেকিন পাঁচ মকসদ বানাই হই জামাত ওর ই হইছ পাত জাবাল আসাম উচি এনে ই হইছ আল্লাহ তরফ ফ তাআলা আলাইহিমুল আমাদ দেনি মার পাসা গুজরে পাত মুদ্দত ফাকাসাত কুলুবুহুম ওর হিন দিল কে গই সাখস ওয়া ক্বালা তাআলা فَوَيْلٌ لِلْقَاسِيَةِ قُلُوبُهُمْ مِنْ ذِكْرِ اللَّهِ أُولَئِكَ فِي ضَلَالٍ مُبِينٍ আল্লাহ তাআলা ফরমান তাবাহি আসিন ওয়াইল আসিন তিহিন কাতরি হিন দিল কে আল্লাহ তাআলা জিকির নিশ সখত সখত গমচ ইমাই হাসা চি নানি গুমরা হিন ওয়া নাফা ওয়াসাফা আহলাল আহলাল কিতাব বিল কসওয়া ওয়া নাহানা আন আন আত-তাশাব্বুহ বিহিম ওয়া আল্লাহ তাআলা ফরমো আহলে কিতাবান কুরুন ওয়াসফ তিমান বায়ান কি ইমান ওসকে কসওয়া হিন দিল আস সখত গমচ اور خور چھ اس منہ آمد کی من سیت مکریو مشابہت اس لیے آتما زدش اس سوین دل گسن سخت گسن تو سمجھے ماں وہ یہ ہوئی چھنا یہ تیز بشان چھنا یعنی اس منہ یت امت اس مذہ سا گیسی شرک اور کہنا فر چھو آسان شرک کرائیں اس منہ شرک گیسن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو میں شروع پانیس امت اس مدرک شرک اک خوف چھنا مالو تاکیہ چھ دلیل پتہ سجدی ماں اگر تو محمد ابن عبدالوحاب رحمت اللہ علیہ وسلم کتاب اس میں کتاب التوحید তাত মজ আকবাবি গুণ মুতিম শিরক হাসা গাসি ইয়াত মজ ওয়াকি পাচানান দলিল সু বনি ইসরাইল চ বত মিন উমাতান হিস দিমো কিয়া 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 কোর কা ইনসান মানে মানে আতে হুবিনিয়াত উমাত আসমা দরি কি জিকির পাচলা আস্তা সানা কিয়া লা তাত্তাবিউন সানান মান কানা ক্বাবলাকুম রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়া সাল্লাম ফরমাও তুই পেকি জুর পত মিন হিন সি তরিকাস পে গুনাই পত মিউ কোর তিস্তির সরি কারণ ই উমাত মজ সমছে মা গো গারজ সু গো আল্লাহ তাআলা কোর বায়ান কি یعنی قصوہ ایمان سوز دل سخت گمت اور ہورا اس مانا کی تو کر زمان ایمان سے مشابہت اس لیے اس دھیان تھا ان کے سن دل گسن سخت گسن کہیں تو سمجھ وہ تم اسباب موس دل سخت گسن چ تم نش کیا روز دور اور تم اسباب موس دل نرم گسن تم چ اختیار کرن قال بعض السلف وانا بعض ثاني اسلاف مدرس فنان لا يكون اشد قسوة من صاحب الكتاب اذا قسى অনাগির সাহেবুল কিতাব গাছান চুনা তেমিসির সাক্ত চু গাছান দিল তেমিসির খুদ শরীয়ত সাক্ত সাক্ত দিল চুন পর মেসে গাছান এনে আগু কাহ নফর ইশু জাহিল এমিশ লা ইলম ইশু এমিশ দিল গো মুসাফত এমিশ এল নসিহত করো ওয়াজ করো এমিশ কে গাছ দিল নরম খুম শাসা পর মুসর তেমিশ সান চেত নিমুত তেমিশ কে খাইস পতস বেসুন ওয়াজ ফিগরি ওনা এমিশ সাক্ত দিল বল চুন পত কহিন দিবানা আইত পড়া আল্লাহ তলা ফরমান সূরা আরাফ ওয়ালাউ শিনা লা রাফানাহু বিহা اگر اس یاسو اس کرمونی امی علم زری بلن ولیکن اخلد اخلد الارض نا بلکہ سو ام کیا کو لیکن یہ زمین سی کو مائل پچا اللہ تعالی فرما فمثله كمثل الكلب امس مثال چ امس مثال ہون سن یعنی اگر تو شنا تفسیر قرطبی اس مز جو آمد وانا یاسو اس اک شخص بنی اسرائیل اس مز یہ اس بارے زیادہ علم تھا وہاں تو ام اس تم ساتھ لیش مز اللہ تعالی سے وجود اس پٹھ تم ساتھ کتاب اخ لیش مز ونا امسید مجلس مز اس بحثاس مل دوات آسان یعنی سرورا رسی آسان بحثاس بھیت اور پت گویا اچانک کیا مرتد ام کل سوئر سی انکار یعنی پت ام کس تفسیر سمنا یا سا چھے امسی متعلق مز نازل یعنی یہ چیئی نفر چھنا علم وال شخص گمراہ آسان یہ چھنا پتا سحل بحالی واپس اس پر عبداللہ القسیمی اس عبداللہ القسیمی اس اگر تے بوز بکا چھو سو اس عرب اس مز اخ شخص سو اس تودا خطرناک نفر تیمشی کتاب تیمس کتاب چھے موجود الصراع بين الاسلام الاسلامي والوثني يشيد بس الكتاب بيتم على وقت وصوص محمد ابن عبد الوهاب رحمه الله رز دفاع كان زبردست على ازهر اسمز مصر اسمز
اور مکہ ہس مسجد تمہ سوس مسجد حرام امام سوس تمس تمہ اس تمس ستری فرمس قصید لکھمت خدا نہ فرس اور بیس ونان تم وقت علماء ایم ایس کور عبداللہ القسیمی کور جنت قیمت ادا جدا کر اسلام خدمت پتہ اس لکھا غالباً یہ ہے الصراع بین الاسلام والوثنیہ اس لکھا یہ ہے کتاب وہ مرتد کیا گو مرتد گو پتہ علماء سوانا پتہ سوانا چاہیے امس کیا وجہ گو امس اس وجہ یعنی پتہ علماء کران غور فکر اخ وجہ اس امس ایک جے ونمت بودس اگر سمی ون علم دنیا اس مز بگراو پیغمبر اس ضرورت چھن کی امس اس تکبر سمجھے معنی نے امس تی پتہ واز کرو نصیحت کرو امس یہ معنی امس سوری چھت نو تکن نصیحت کرخ مےش چون فکر کھسان وہ غرض یہ ونان سنی سلف یعنی ام سند خود سخت قصبہ دل وول نفر چھ پتہ بنا کہین یل صاحب کتاب یل ونی یعنی ام سند دل سخت گسان تو اہل کتاب سخت تم تم فکر کھسان یعنی ام سند تم تمہ ونان امیون لیس علینا فی الامیین سبیل اس کیا یہ اچھا من سب کہین تم اگر اس من کھمو ظلم تروہ یہ مجرم بغرض شو يعني ايضا تعاوي في ذكر كان ففي الترمذي من حديث ابن عمر قال قال رسول الله صلى الله عليه وسلم وان امام الترمذي شان ابن عمر صاحب الحديث وان رسول الله صلى الله عليه وسلم فرمى لا تقصر الكلام بغير ذكر الله الله تعالى ذكر رستو يجون كلام كثرت سان كرا فان كثره الكلام بغير ذكر الله قسوه للقلب وران کیاز کثرت سان کلام کرن یت مزن رب سن ذکر اس کہین شدلش سختی کہن شدلش مس کیا گسان سختی بود و ان ابعد الناس من الله القلب القاسي اور ساری خود بعید نفر یوس چھ دور نفر اللہ تعالی سن سقوس چھ یہ سخت دل ول یوس اس یہ دل گاز گم سخت یوس حدیث شو چ ضعیف پیش ضعیف لیکن ضعیف اس مدرگس یا تاون کی یعنی اتمس شي اختلاف اتمس شي مطلب جمهور فقهاء بمحدثين ومزدكين وننج فضائل اعمال المزيه ترغيب ترهيب اسمس حكى الزيف استعمال كيت لكن سويس شديد زيف اسن لكن دائم رايش اتمس نس فضائل اعمال استن ترغيب ترهيب استن احكام استن اكيد استن اتمس شكر مشرف كيف استعمال صحي زيف نس كرون استعمال كين لكن دائم رايش اور وارهن شسن اور تمش بط شروط تتمت اخر شي كتاب يها عبد الكريم خزير سبن تيسس الحديث الضعيف والحكم وحكم العمل به يتشتتنا يعني اشنا اشياء صبت اكو حكم تو بس ضعيف مثلا شنو معلوم ضعيف شيء يعني شروط يعني ابن رجب صاحب شيء انا اكثر كذا ضعيف روايه يتمز كذا شاسا قد شاسا صحيح يتمز ما يعني شاسا صحيح سند هيك كنت كذا يصير ضعيف بس كذا ديم رايت بتا اصل يورغش بريدوتي امام نووي سن 40 شنو برمز 40 نووي شنو برمز تمي مقدمه كذا برمز 40 نووي كيا مقدمه امام نووي بان لخمت او سمجھ بیش حسابات علماء ہن کے ساتھ اختلاف مثال شیخ البانی صاحب اس منات کہ ایش ضعیف امام نووی اس منات ایش صحیح تو کو ہن مانی شیخ البانی صاحب کہ امام نووی صاحب میں نو جواب ہے چی امام نووی تو کو سمجھ نو شیخ البانی شیش دہی مسئلہ یعنی وہ اگر یہ محقق اسبان قاف زقاف اصلا مثل اشتس محقق كيف نا اگر محقق اسنا یہ کرے پوتس تحقیق یعنی اشی یم یت کر دنیا اس پر شونا یہ ضعیف اور یہ کر دنیا اس پر صحیح ہونا پت یہ مس یعنی راجع مس نج باس یہ کرتا پر عمل لیکن اگر نہیں محقق شو اگر یہ ابتدائی طالب شو یا اون نفر شو مس یہ مس پر دل مطمئن گس اور زیاد فهم یعنی متقدمین نی پٹا کر یہ کرے مثلا امام نووی صاحب نش ریاض الصالحین تموش لیکن مقدمه سیمز حسن درجی بون ان نبی اتمز حدیث کہیں شیخ البانی رحمتہ اللہ علیہ مقرر تخریج یعنی پت حکم کہنا حدیث تم مزرا کی حدیث شیخ البانی صاحب نے مطابق کیا ضعیف کم کیا سر شروع ہو سادہ حدیث سمز 50 60 حدیث مثال ہم سے پین خود پر فرق لیکن کہنا فرمائیں نسا امام نووی چون بان حسنات مزی حسن سری اور میں وشو دیتم شنو زیاد ضعیف تھی یہ شیخ البانی صاحب ضعیف مانن چھ تم شنو دیتا ضعیف تھی کہ اور تم مز اس کا چامز بیان کرنا سو شن کا نو کا کہ سو باقی صحیح احادیث ست ثابت سو چھ مگو ضعیف حدیث اس مدرک شو تھا مش خیال کہ اس مش باقی آرات او سمجھ یعنی من چیز ہم چھ خیال تھا رات مش تھوڑا وسعت کرن پد ان کا چنی سون ٹاپک کیا سون ٹاپک چھ اتنا وننے کہ ساری خود بعید شخص اس شروع بس نش سو اس کے دل اس سخت اور بیشش بشانتی بنی اسرائیل کیا چھ یعنی اہل کتابن کیا گو مسئلہ ان کو تو دوری رو بس نش
که دکچو آخ روب کردم بیان که این هندیل هست اگه سخت و ما این اشاره صحیح حدیث است. وایت سلام. و نام فی مسند البزار عن انس عن النبي صلى الله عليه وسلم قال أربعة من الشقاء تصور چیز هست چی بدبختی مز بدبختی هز علامت تات مز گشو جمود العين اچ گسنی باندینی لگنی اچ مز نو اوش گسن جری که هند و قساوة القلب و دلش که سختی و طول العمل بیزیش زیش امید تاونی و الحرص على الدنيا اور دنیا هست برگه حریص روز نیم انسان وی چیز اسم از لبنه ایمان چرا لبنه ایمان یہ حدیث تو شو ضعیف ہاں لیکن معنی شو ادوار برابر صحیح اگر تو با کے نصوص نماز بشو دت لبو بسی چرا یہ دل سخت اش تیرے شنو پتہ اشو مز امس اوشتی وسان ما شو وسان اش بالکل صحیح اور جب طول العمل تحت طول ازیش امید تھونی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنو ایک ساتھ صحیح بخاری اس مز روایت تو بنو سکو جل لب بنو پتہ وقت مز اخری حدیث سگڑ نبر پتہ فرمو کہ یسو صحیح ریکش نبر اش انسان سز امید آسان اور اس چکو جل ڈاب چھنا یہ موت انسان سن امید چھ آسان موت نب چھنا آسان تو گو تم لحاظ گو یہ صحیح گو یہ ژور چیز گو یہ بدبختی ہز علامت ایک انسان اس نے اوشی گسان جیری ایک انسان اس دل سخت گو بود اور یہ پیٹ اس چھ وشان انسان امید زیچ انسان نے مقصد اخرت کی یہ بڑ ہر سال دنیا یا اس دنیا ہس پر کیا ہری اس منا میں گو دنیا ہو گت حاصل گسو دنیا حاصل کرن چون کا غلط چیز کیا اگر یہ شرعی حدود اور مز کری حاصل لیکن مقصد گچ ہمیشہ کیا اسن اخر